ها جانا بس هاڻي لهان ٿو پيو گهر کان. نه نه روزو ناهي توکي خبر آهي چوندا نه آهن هڪ ڏٻري ٻيو مڇر گهڻا اسان هاڻي ڏٻرا ماڻهو اسان هاڻي ڪاڏو برداشت ڪري سگهنداسين. ها نه ها ها اچان ٿو الله اچان ٿو ڇو. الله الله اڪبر الله اڪبر ماما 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 هاڻي قصور تنهنجو تون فون تي ڳالهايو ابا. سائين سائين ماما بابا يار هاڻي قصور تنهنجو ماما بابا هلدا هي پاڻي پاڻي ڏانهن يار ڇا ٿيس پاڻي يار هي فون تي ڳالهائي پيو هاڻي خيال هوري هوس موبائل تي اسپوٽ لڳوس ڪيئن لڳوس ابا ڪيئن پاڻي ته کڻي آ يار تون ڪيئن لڳوس ڪنهن جو اهو ڪاڏي هو اسڪوٽر وارو مان آهيان بابا هي ڌوڙ پايان ٿو هي اسڪوٽر آ منهنجا پاڻي کڻي آ ڙي انسانيت سکو. معنيٰ اسڪوٽر تو هن کي هنيو. ڌوڙ وجهه منهنجي منهن ۾ ڙي پاڻي کڻي آ دڪان تان وٺي آ. نه ٿورو ڳالهه کي ٿورو سمجهون نه. لعنت هڪڙي آيو آ ڪو ڳالهه کي ٿورو سمجهون. ڇا سمجهون ڙي ڦٽڪي تو انسانيت سک موڪارو ڪيائين پاڻي کڻي آ. نه هي معنيٰ ڪاڏو اچي پيو. هي منهنجي گهر ڏانهن اچي پيو. لعنت پوء در اٿس الائي ڪير آ يار مان هيڏو اچان پيو اوچتي لڳي هيس. تنهنجو ڇا ٿيندو آ؟ منهنجو چاچي جو پٽ آ منهنجو ڪجهه به ناهي سڃاڻو ئي ناهي منهنجو ڙي. اسڪوٽر معنيٰ تو هيس. اڙي پاڻي کڻي آ الله الله. نه اسڪوٽر تو هيس. ها مان هيم مان هيم ڙي مان هيم. نه تون ڇو هيس؟ ادا لڳي هيس مان ڇو هڻندومانس منهنجي ڪا دشمني هيس ڇا؟ يا منهنجون مينهون ڪاهي ويو. اڳ ۾ معنيٰ واقف ناهي تنهنجو. ناهي بابا سائين کڻائي ڙي الائي ڪير الائي ڪنهن جو آ پاڻي ته کڻي آ پاڻي. تنهنجو نالو ڇا آهي؟ ابو بودو بودو. هن جو نالو ڇا آهي؟ هن جي خبر ناهي مان کي ڙي الائي ڪير آ. هاڻي مان ڇا وٺي اچان؟ پاڻي وٺي آ موهڪارو ڪيائين پاڻي ڙي انسانيت سک ڪجهه جلدي آ. سائين السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال سائين خوش آهيو؟ خير دعا شڪر آ مولا جو. ماشاءالله دڪان کي ڀريو اٿي ها نه. ٻيو ڪوئي ظاهر ئي ناهي. قد ڪيڏو هوس مڇان ڪيڏيون هوس ٿلهو عقل نه. ابا اچين ٿو ماما ڪير آ تون؟ واه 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 سڄو سامان رکيو اٿي سائين. ها سڄو آئٽم رکيو آ سڀ رکيا آهن. ماشاءالله ماشاءالله گيهه بيهه هي سڀ شيء رکي هر شيء چانور رمضان آ نه چانور به رکيا آهن. ها صحيح صحيح ها بلڪل روزا به آهن سائين. مٺائي رکي آ. واه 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 زبردست سائين سٺي ڳالهه آ سائين ماڻهو پنهنجو ڪاروبار ڪري انهي ۾ معنيٰ برڪت به هوندي آ ان ۾ عزت به هوندي آ هڪڙا ماڻهو رول هوندا آهن سڄو ڏينهن رلندا آهن هتي هتي اهي آوارا ماڻهو هوندا آهن توهان ماشاءالله پنهنجو ڪاروبار ڪيو ٿا سٺو ٻيو سائين اهو پاڻي اٿو؟ پاڻي؟ منرل واٽر پاڻي. ها آهي. او بوتل ته ڏيو هڪڙي. ننڍي يا وڏي؟ ننڍي ٻه قسم آهن ڇا؟ ها ٻه قسم آهن نه. هڪ ننڍي آهي هڪ وڏي آهي. وڏي ٿيندي آهي. يار مان پڇا ڪري چانس. ٺيڪ آهي. ٺيڪ آهي؟ ها. وڏي مهرباني الله خوش رکي. بابا سائين پاڻي آندو پاڻي. السلام عليڪم. مسلمانو پهريون سلام ڏبو آهي. ها وعليڪم سلام. دڪاندار ڏي ويم اهو چئي ٿو پاڻي جي بوتل ننڍي هجي يا وڏي. ٿڪ ٿي ٿڪ ٿي لعنت کان پوء ننڍي هجي وڏي هجي وٺي آ. ماڻهو مري ٿو لعنت. مان پڇا ڪيان نه ننڍي بوتل هجي وڏي هجي. اي ٺهي ٺڪي لعنت آڙي ڪو ٻئي کي سڏ ڪيان ابا جهڙي ڏئي ٿو وٺ موڪارو ڪيائين جهڙي ڏئي. پئسا. ڏيائين ٿو مان ڏيائين ٿو پئسا. ابو اي وٺ وٺ. ٻارو ڪا ڪير آ بابا. 500 ئي ڏيس لعنت 500 ئي ڏيس پر بوتل ننڍي ڏئي وڏي ڏئي. السلام عليڪم ادا. وعليڪم السلام. ڇا حال آ ادا ويو مان پڇا ڪئي مانس. ها. ها اصل ۾ معنيٰ ٻئي جو ڪم هوندو آ نه اسان کي ٿيندو آ ڀؤ. صحيح. معنيٰ غلط شيء هاڻي تون ڏس مان ننڍي وٺي وڃان هو تي وڏي چئي ها پوء هاڻي مون کي چئي بس جهڙي آهي وٺي چيس بس هڪڙي ڏيو پوء ننڍي ڏيو يا وڏي ڏيو. يار اها ته ڳالهه صحيح آهي 500 روپيا کليا نه آهن مان وٽ يار. کليا نه ٿي؟ کليا نه آهن مان وٽ صبح جو ٽائيم آهي نه روزي نه ٿي آهي اڃا تائين. مان پڇا ڪري چوان متان هجن ان وٽ کليا. ها پڇا ڪري. ٺيڪ آهي سائين. ها السلام عليڪم. وعليڪم السلام. آهين ڪير تون؟ پودو ڳيچي ۾ مان. سائين السلام عليڪم. سائين وعليڪم السلام. هو چئي ٿو مان وٽ کليا نه آهن. هو موڪارو ڪير تو وٽ 10 20 نه آهن 50 نه آهن. مان وٽ آهي. اي ڏيس 500 ئي ڏيس جو بس بوتل ڏي توکي پڳا. اهي ٿي اوچتي ڳوڙها اڙي ڪير آهين ڪير ڀاء. مري وياسي. ابو اهي ٿي ڪشمدا الائي ڪهڙو گناهه ڪيم جو هي منهنجي ڳيچي ۾ پئي ٿو پرايو همراهه. هل وو لعنت اي هي کڻي ويو گوشت ابا ڙي 500 ئي ويا. ائين ڪيان اٿي ته اوبا اوبا اي ويو نه الائي. الله تون رحم ڪجانء.